السلام عليكم ورحمة الله وبركاته. صدحي الله باتنكي بشيشين وريستانتكي كون سغال بقول إيشان إيه تدباتنكي سوماليا وحاكا دعذي دعذو سيوين وقلقشي دالكا أودان داد كان السامين وينكو يالتي داد بادني وحا أي مالنتان كتل مامان إن أي كاميتهاي مالمها نحذين تأيي مروغدا حمبارسان إيه سوماري تاريخ دا سوماليات ودلكي لوغي استيقار كاميد أه علماء الصوماليين أو سبريد أه تلسكي كعانكو وجود لي فجارها إسكول بوليسية مانتو أوكله صدق يلا باتن كبش جينوري سنة دول با تضبطني وحي حسوستان في الكاسي إنتي وقت كاسي نوليد سيشيرش الدمبنا أي أقول نقطة تاريخ أي وح كبرتان كسر دو هذا صاحي بيال موضوع عن مانتا إنه قد ياري أرنتن تهرع عن نحرك قرمة إذن وح أن أؤذيك سندونا ديوان ككبع إسلاميين تصومالية أو قري الله أن حريستي مرحوم عبد شكور مرا آذن كسر دو هذا موضوعنا مانتا صدح إيه طبعا كي بشي جين ورسنة كي كون سقال بقول إيه شنية ضباطن كي وحوه جاميه وقت قاسي الصومالية مدحوين محمد سياد بره لشري قرصور ياشي محكمة ده الدلكة أو أي كجرتي محكمة دي بتبادة الدلكة لورنجري وحاو سعد وقش هيجي دقن قلنتا شرعي جحير كقيس كأي كعانكو صو صاري إن سدو يهي لوجو دقمو يذن لو دكرار إن شخصيات كأما الشيخ يذا سيدا توس كأهو جهوري مد حير كان خلاف سن دينتا إسلامك سردونك دولادا كعانكا أيا إيوغو فافينيي إن علماء قاركود إيه ديدن حيركا كعانكو صوصاري إن أي قعنسار لليهين ورور عربيد وديبو صعود أه إسلامر كان دقالة يطبا برركهلا ودما عربيد أو أي كشيغين ودنك السعودي إريبيا أوكالي مالين تاسيشن إيه طبان كي بشي جينوري إلا تدبي إيه طبان كي جينوري ee sanadkaasishan iyo toddobaatankii waxaa jiray diidmo xoogan oo u dhaxeeyay culimada diinta iyo kacaankii October maalinnimadii jimcaha ahayd ee taariikhdu ahay 17 January 17 ayaa waxaa salaadii jimcaha ka istaagay masajidka Abdul Qadir Allaha u naxariiste Sheikh Ahmed Sheikh Mohamed oo gacanta ku haysta wargeyskii xidigta October oo lagu soo qoray khutbadii madaxweyne Mohamed Siyaad Barre waxa uu ahaa wargeyskii xidigta October ee dawladda kacaanku lahayd khudbadaasi oo si toos ah uga hor imaneysay quraanka kariimka ah iyo shariicada islaamka ha ugu weynaadaan arrimaha dhinaca dhalka waxa uu sheekhu si geesinimo leh u sheegay in aanay suurtagal ahayn in la aqbalo xadgudubka diinta islaamka culimadana ay waajib ku tahay in ay hor istaagaan arrimaha khatarta ah waxa sheekha ka daba hadlay culimo badan kuna raacday talada uu soo jeediyay عبد شكور من آذن الله ونحرسته وحويدي وحان وحكا ويدي أرنتن شيخ عبد القادر نور فرح إسنا الله ونحرسته كاسي أو أن وحكا ويدي بوري حالة دمالين تاسي وحاو كدير هذا جيسي نمدي الشيخ أحمد شيخ محمد وحاكلاو حصي شيخ موسى يوسف وذاد الأورنجري وحانو يدي شيخ موسى يوسف عيا سبرير أهو يدي إلهيو روش إسكو دقن منهن إسكو دين منهن إسنا كلاده وحاو شيخ موسى مالين تاس كهد لي مساجد آن أهين مسجد عبد القادر isagoo si weyn uga hor yimid xeerka sinaanta ragga iyo dumarka ee dawladdi kacaanku meel marinaysay masjidka Abdul Qadir waxa maalintaas jimcaha ahayd khutbadii kadib gudaha u soo galay ciidamada nabad sugida Soomaaliya iyo booliska waa ay hareereeyeen masjidkii korontadii ayay ka gooyeen masjidkii waxa ay xabsiga u taxabeen tiro badan oo dadkii masjidka ku tukanay kamid ahaa sidaas ayuu Abdul Qadir Nur Farah ciidamada nabad sugida ayaa dadkii ay qabqabteen oo xabsiga u taxabeen waxa kamid ahaa 530 kamid ah culimadii diinta ee magaalada Muqdisho iyadoo idaacadda radio Muqdisho ay baahineysay hadallo lid ku ahaa dhaqdhaqaaqa wadaadada oo iyagu kaliya ku taagnaa waxa ay diintu ka qabto xeerka ay soo saartay xukuumadii kacaanka ee uu hoggaamin jiray madaxweyne Maxamed Siyaad Barre waxa maxkamadii badbaadada la horkeenay 530 wadaad 18 ilaa 19 January sanadkii 1975 wadaadada 530 ah waxaa qareen u ahaa oo u dooday garyaqaan Axmed Cali Saalax iyadoo uu ahaa gudoomiyaha xukunka wadaadada ku riday General Maxamuud Geele Yuusuf oo ahaa xubin ka tirsan golihii sare ee kacaanka ahaana waqtigaas nin aan shahaado ku saabsan sharciga haysan amaba aqoon u lahaa qaynuunka waxaa xeerariye ahaa Ismaan May oo si aan dhameystirnayn dacwada ugu soo oogay wadaadada xataa gudaha maxkamadda ma joogin marxaatiyaal ku filan oo ku marag furi kara wadaadada la eedeeyay General Maxamuud Geele waxa uu dil toogasho ah ku xukumay wadaadadii kitaabka dirtiis ugu hor yimid kacaanka in la nasaxo aayada kamid ah aayadaha Qur'aanka Kariimka ah ee Ilaahay samada ka soo dejiyay waxaana xukunkii maxkamaddaasi noqday
سيدتان طبان كامد أهودا يددي شاني يسودان كاها وحالاغو حكومي دل توغا شاه وحاني كلا أهايان كو أحمد شيخ محمد لبا علي حسين ورسامي صدح عيسى حسن أحمد أفر موسى يوسف شن أحمد ليبان لح محمد سعيد حرسي تضبا علي تامع موسى سديد آذن علي موسى سغال إسمان تامع محمد يطبن ياسين علمي أول الله أن حريست دمانتود لحكالي وحالاغو حكومي حارق دان سدون سندود وحانيكلا أهاين كو آدم نور علمي علي لبا محمد سمطر علي صدح عبد الصلاة عبد الله أفر حرسي حسين شن آدم عبد الله يليح حسن بره لح داسنا وحالاغو حكومي من سدون سندود وحارق أه تدبي إيو طبان كالي وحالاغو حكومي من لباتن سندود أو حرق أه وحانيكلا أهاين كو أحمد محمد عثمان لبا عبد علي عبد الرحمن صدح عبد عبد الله أفر محمد محمود وهيري شن أحمد علي يوسف ليح شريف محمد يوسف تضبا عبد الله فارح إقال سديد حسن عوالي استقال إسماعيل حسن آذن طبن محمد عبدي كوبية طبن أبو بكر حسن لبا إيو طبن شيخ علي صدحية طبن علي مرسل محمد أفرية طبن بشير شيخ محمد شنية طبن عباس موسى فارح لحية طبن يعقوب محمد معلم يتضبئية طبن حسن معلم عبد الرحمن تضبئية طبن كاسنا وحلقو حكومة يمد كيبا لباتن سندود أو حرق أه محكمة بدبادة أي أحيد متآن وحرعفان أه لغا قادن كرين وحان الله أساسي سنة كي كون سغال بقول إيو كوب إيو تطباطن كي يدو لغو حيريي كيريتان كي داس حير نمبر صدح كاسو صوب حي طبان كي جين وري سنة كي كون سغال بقول إيو كوب إيو تطباطن كي جنرال إسماعيل أحمد إسماعيل تليهي هوري إعيدن كأسلوب تصوماليات أو كهض ليا دعذا دي دل كودا دادا إيا صدح يلاباتن كي جين وري مانتو أوكالي كون سغال بقول إيشان إيا تضباطن كي وحو يري هبين كي مركي دردارن كي ودا دادا لغا قري ليا كياني أيان أركي ويل تدبي يتبن جير أها أو كجرا ويل كاس وداد كا أها مرك هوري وحو شاكتي سديدي يتبن جير بلسي مركي دنبي وحو شاكتي تدبي يتبن جير سدا استرتيد ويل كاس يدا أهان ما أهين دل دبيدنا وحن دمعي إن الله سعود سيو عدي كشق ذا لهيد سي آن أغو شاقو ويل كتدبية تبنجير كأه أو مركي هوري سديدية تبنجير شاقتي إن أغو كجرو سي لوغ باجي يدلك هسي يشي ويل كي يرا إن تانان تلابة بقادين أيو موصنو كلوفتي أو إيدي وارچان ده هيغر ريبين وار أمد ده هيغر ريبين والله سديدية تبنجير بانهي ويل كاسير إي عقيدة دي سحوق أهيد إيا سيدة إيمان كي سوءها آد بان أغلا يابني أو آن أغا يابني دمان تيو بل نين لليهي بري ايا لغو ديليا ايها لغا باجيو او كوله دادك هايغ ريبين كورن اذيقو سيداس درتيد لغم ريبين ايه سيدي ايا لغو توقتي او لغو خارجي مركا كدب محاد عاي جنرال اسماعيل احمد اسماعيل تليهي عيدن كأسلوب تسوماليات او عرين تنكهد لي مركا له وحو يري صدح ايو صدون عسكري او عيدا مدى ككالة ترسن ايا توقشدا فلون جري سركال ملتريك كترسنا ايانا الصباح داس عيدن كوتي سيدي ذبا عناغو أسلوب أهان مركا لفوليو توغشيدا كدب ومبان ربوتكا نلوكيين جري سيداس أوغيد وحالاقا ورورستنا إن عيدان كد توغشيدا فوليني صور نباد نقون دونان إيا إنكالي مركا الصباح نمادي أنيغو ولي حبسيقا دحي إيه مغدشة جوغا أيان أركي لباد دياردود أو إسكو دعي مركيبا مدير نولكا أيكو صور دعدي أو ميلا أن حبسيقي دحي كفوغين كوبيغن تي كالانا ميل كالي أو كدروك سنيد أيكو دعدي داد بدن أيا عبركو قاتي أرنتاس أو يدي waa wax lagu cibro qaato wadaadadii la dilay iyo diyaaradahan isku dhacay sidaas ayuu Ismaaciil Ahmed Ismaaciil 32kii bishii Janaayo maanta oo kale sanadkii 1907kii oo ku beegnayd maalin khamiis ah 12ka Muharram 1309 ee taariikhda Hijriyada ayaa Radio Muqdisho waxa uu sheegay in wakaaladii wararka ee Soona soo tabisay sida idaacaddu sheegtay in lagu fuliyay dil toogasho ah 12kii wadaad ee ay hore maxkamaddii badbaadadu ugu xukuntay dilka toogashada ah waxaana lagu toogtay fagaaraha loo yaqaan dugsiga booliska iyadoo ay toogashadooda fuliyeen xubno ka kala tirsanaa ciidamadii dalka oo isugu jiray rag iyo dumarba si dadweynaha loo tusiyo fulinta xeerkii qoyska ee kacaanka sirta qarsoon waxay ahayd in wadaadadii ka hor yimid ee sida breedka ah u diiday xeerka qoyska ee loo toogtay in ay ahaayeen wadaado caadi ah kana mid ahayn حركتي الأهلي أما دلنيردي برارو كإسلامك سيداس وحا عديي شيخ عبدالقادر نور فارح تا
تاس ايا وحا امرك فر او تهي سيدا دادك الصومالية دمان تود او ديدين حير كاس كهور ايماني دين تود اسلامك انتاس موضوع عاسنا هاي نوچوغو السلام عليكم ورحمة الله وبركاته.